سلام دوستای عزیزم، امیدوارم که شاد و سلامت باشین. امروز قراره بریم نان خوردو در بازار انگوری، چون چاشت چیز نداشتیم دیگه. امیالم تقریبا ساعت 4 شده. اگرچه دیشب ماکرونی پخته کردیم، اما چون دو نفری موم زیاد بود، خراب شده متاسفانه. دیگه احمد مر میگه که نیم ساعت در بازار کار داریم، تو 2 ساعت پیش آینه ایستاد میشی و خود جور نی و فلان و فلان. اما ما روزایی که در خود خو مرسم و از خود خو مراقبت نم، اعتماد به نفس بیشتری می‌گیرم و وقت اونجا بریم مردم می‌شناسه دیگه، دوست ندارم که نامنظم باشم. خودشم. سلام دوستای عزیز، امیدوارم شاد سلامت باشین. دیگه تقریبا ما امروز نان نخورده دیگه، تقریبا ساعتم 4 میشه. دیگه که قم آردیم، زندگی آردیم نامنظمه. صبح هم ساعت 10 مخری، چاشتم ساعت 4 و شب هم ساعت 11. دیگه خیلی جالب شده، ولی باید تغییر بدیم. نه، معده آردیم خراب خراب شده. از روزی که آمده اینجی یکسره برگر، چیپس، تخم مرغ خورده و گاهی وقتا هم که دیگ مونی چون گرمه خراب میشه دیگه. خب عزیزا، ما رفتیم، شما هم بیننده باشید. یعنی هم اشتاق وطن خیلی مزه داره دیگه. استایل که زدم کاملا راضیم و خیلی دوست دارم رقم برم، اما متاسفانه که نمیشه. وقت داخل بازار بری یا بیرون بری باید چادر کلان باشه، مویا معلوم نشنه، یعنی حجاب کنی دیگه. از این وضعیت خسته شدم. کاش که بتونیم با خیال راحت استایل بزنیم، با خیال راحت گشت و گذار کنیم، اما متاسفانه. بریم. مکم دیگه. کلاه سوره. ده احمد میگم که حداقل یک کلاه دیگر خاطر گرمی، چادر سر نکن. میگه نه، چادر خوبه. چادر سر نه، عیبی بخوره والله. مزه‌داره و شیرین هم هسته. چی؟ منظور پاگه. منظور بود پاگه، خاک نداره. چند روز پیش سیل آمد، راه خیلی خراب بوده. یا بیشتر کم بود سر موتور گفت. وی تو در مه باور و ایمانی بیده، برای درد دل درمانی بیده، برای درد دل درمانی بیده. مایم. شا دخت غرجستان دل تو، تو شاهزاده هزارستان دیده، تو شاهزاده هزارستان دیده. جان در تو کل شارستان مو بافم، شال و دستمال بامیان مو بافم، شال و دستمال بامیان مو بافم. دور یخن تو جاغورگی زده گل، در تو واز کده لومان مو بافم. یک رستوران است سر بازار انگوری که واقعا برگرش خیلی مزه داره. مو و احمد همیشه می. چشمای سرخ شده زیاد. قطره مینداختی. خب دیگه. وطن دور است و من دور از وطندار، آدم شوه بلای بوری وطندار، آدم شوه بلای بوری وطندار. از آن ترسم که در غربت بمیرم، نبینم من دیگر روی وطندار، نبینم من دیگر روی وطندار. وطندار، ای وطندار، ای وطندار، به درد و هجرت عالم گرفتار، به درد و هجرت عالم گرفتار. مرا امشب یاد مادر گرفته، تب هجرت بسم از سر گرفته، تب هجرت بسم از سر گرفته. بسوزد دل جگر تا استخوانم، آتش واری ده جانم در گرفته، آتش واری ده جانم در گرفته. اینی هم مارکتی، کدام مارکت بود؟ خب اما صداقت خیلی جالب شده. ما چند سال می‌شد که اصلا بازار سی نمی‌دادم، باز امروز فرصت شد که آمدم مارکت، ولی خیلی تغییر کرده مارکت. این همه چیز تغییر کرده، خلاصه بگم. خب از داد فروشگاه آمدم، بعضی وسایل لازم دارم که باید بگیرم. سکین خوش کن کالای پیله بگیرم. نه، من خودم خوش نم، بس تو دیگه خب. خوب شد دیگه. از زیاد. خب، قیمت از چنده؟ ای؟ ای قیمت 16,500. نه، جگری. جگری ده 16,500. 16,500. صحیح. خب، تمام شکل رقم یا نه؟ نه، بیخی میاد مدل. فرق نه، این دو دانه اینجا مثل پیش من نشان بکنم. تو بدی ما خودیم بخونم. بیخی جگ ما فرق نه. اولالا هم چادرای چی ده؟ استعمال کردن از کلانا؟ از کلانا نه. خب، عزیزای دلیم، ما برگشتیم دوباره در خانه. ساعت 4 رفتیم و ساعت 6 هم برگشتیم. حدود 1 ساعت رفتیم، نان خوردیم، بعدش کمی گشت گذار کردیم. ما بازم خرید کردم دیگه. هر دفعه که من بازار برم باید پیسه خرج کنم، پولای خرج کنم و چیزای الکی بگیرم دیگه. اول ای بار الکی نیه، چیزایی بود که واقعا ضرورت داشتم و مورد نیازم بود دیگه. برگرم خیلی خوشمزه بود، ولی ما اصلا مزهش زیاد حس نکردم، چون امروز خیلی شلوغ بود و هر کسی که میمادن در رستوران خیلی طرفم سیل می‌کرد و باید پس پسک می‌کردن دیگه. اصلا این رقمی ما معذب شدم دیگه. مفهمم که چون می‌شناسن ولی گپ نمی‌زنن دیگه. بعضی وقتا یک قدر ما مسیج دریافت مونم که می‌خوایم تو را از نزدیک ببینم و آرزوی دیدن از تو دارم، اما بعضی کسا که می‌بینن، می‌شناسن، اصلا هیچ کدام نه سلام میمونن نه دیگه، فقط با دیگهشون گپ می‌زنن دیگه. ما رقمی خیلی معذب شدم دیگه. بعد از او که میم خانه، شاوشی یا یگان وقت دیگه میگه سلام میگه، مسیج مونن که ما تو د فلانی روز د فلان جای دیدم دیگه. از همه عزیزان خواهش نم که اگر جای دیدین، تنها من نه، هر کس دیگه ایره دیگه، برین سلام کین، احوال پرسی کین دیگه. ما هم که ناشناختنیم، از می جاغوریم، از خود شیمیم، ولی این رقم که باید یخ پس پسک کنین یا از دور زیاد زوم کنین، طرف آدم سیل کنین، آدم رقم معذب میشه، اصلا راحت نیه دیگه. من نتونستم از تمام جایی که رفتم بازار نشان بدم، ویدیو بگیرم، چون قسمی که گفتم مردم زیاد می‌دیدن، من اصلا راحت نبودم دیگه. تو کم کم گرفتم، ولی خریدای گرفتم این ماسکی ورقه‌ای خیلی خوبه برای صورت، آبرسانی نه و پوست شاداب مونه و از چین و چروک و لک جلوگیری مونه. ماسک خیلی خوبیه دیگه. بسته‌اش گرفتم، چون نمیشه که هر دفعه بری دانه ای بیری دیگه. ما همیشه هر چیزی که می‌گیرم بسته ای می‌گیرم که تا یک چند مدت راحت باشم. باش نشان بدیم. وای، یعنی ماسک هر دانه‌شی یک هفته یا پوستایی که خشک باشه باید هفته دو بار استفاده کنه، از او بیشتر نباید استفاده کنه، چون بجای از که خوب کنه بدتر آسیب می‌بینه پوستش دیگه. ماسک برنج خیلی برای پوست خوبه و ما ویتامین سی هم داره، هر رقم هسته، ولی ما برنج انتخاب کردم چون سرم ویتامین سی هسته که ما استفاده نم. یه بار گفتم که ماسک برنج چی کنم، از برنج ساخته شده دیگه. برنج هم شاید خبر باشین که برای پوست خیلی خوبه، چون سلولوز داره و برای پوست خوبه دیگه. فکر کنم 10 دانه بود، یک بسته شکلی 350 افغانی شد. خیلی از دوستا پرسان می‌کرد، چون من یک بار استوری کردم دیگه، خیلی از دخترها، از بچه پرسان می‌کرد دیگه. اینمی ماسکه. بازم توصیه‌م که دوستا خواهشاً مناسب پوستتان انتخاب کنین. اینالی مثلا چون مناسب پوست از خودم است، پوستم خیلی حساسه و ما هر چیزی که می‌گیرم، مرطوب کننده و ضد آفتاب، آبرسان، سرم، مناسب پوست خودم می‌گیرم. اینالی مثلا ما اگه استوری کنم، بعضی کسا پرسانه، مثلا میگه که تو نمونه‌ش کو، از کجا گرفته، ما آدرس بدیم، مورا دقیق همزور می‌گیره، ولی بی‌خبر از که ما نفهم که پوست ازو چربه، خشک، حساسه دیگه. اگه مناسب پوست نباشه واقعا پوستتان خراب موشه، بجای ازی که خوب شنه بدتر خراب موشه. پس کوشش کن که اول بفهمین که پوستتان چه رقمه، بعدش هر چیزی گرفتین باید مناسب پوست باشه. خب، اینم از ماسک بود. خب، سیروم هم قبلا استفاده کردم، ولی ای سیرومی که نو گرفتم، می‌خوایم که نو تجربه کنم، استفاده کنم چی رقمه، چون ما ریزش مو درم، مویای من ساقه شی چربه و ریشه شی خشکه. دیگه مویایم خیلی خراب شده امسال. از ای سیروم می‌خوایم استفاده کنم، اگر خوب بود باز ما نتیجه شی را برای شما میگم. اینه هم گرین ماسک گرفتم. گرین ماسک گرفتم که ای هم خیلی خوبه و تعریف شنیده دوم، درباره شی تحقیقات کدم، ای هم برای پوست جلد خیلی خوبه. دیگه چون ما همیشه سفر مونم، از یک جای دیگه جای مورم، هوا و آب تغییر مونه، باعث میشه که پوستیم آسیب ببینه. دیگه ما دوست ندارم که پوستم خراب شنه و کوشش مونم که مراقبت کنم و اینی رم گرفتم، چون خیلی خوب بود. ببینم که استفاده کنم به درد موخوره، خوب مونه یا نه. ای هم چون مویم همیشه باز، احمد میگه اکثرا میگه تو موی تو ده هر جای خانه تیره، ایر گرفتم که موی خو جمع کنم. و اینی هم لب‌سرینی قلمی، ما همیشه از ای رقم استفاده مونم چون چرب داره و لبم خشک موشه، بازم برای لبم هم خیلی خوبه. دیگه همی بود امروزم که گذشت. دیگه خیلی خوبه. بعضی وقتا که جای مورم، بیرون مورم، حتی بازار و تا بیرون مورم، حال هوایم خیلی خوبه. دیروز هم ولاگ گرفتم، عکاسی کدم و بعضی وقتا که بیکاریم در خانه خیلی دلم می‌گیره. دیگه که فکرهای منفی در ذهن مه که واقعا باعث میشه حالم خراب شنه و وقتی که مورم جای مورم مصروف میشم بیرون از خانه، دیگه واقعا حال دلم خوب میشه و باعث میشه که خدا را شکر کنم. دیگه بابت امروزم خدای شکرت. امیدوارم که شما هم همیشه شکرگزار باشین از هر حالت، ولی واقعا روزایی که بیکار باشم خیلی حالیم خراب میشه. دیگه می‌خوایم ایر بگم، بعضی کسا میگه ما افسرده ایم، حالیم خرابه و فلان و فلان. باید ایر بگم که اگه حال شم خرابه، محیط رو تغییر بدین. اگه مثلا خاوین، استاد شین، اگه استادین برین بیرون، یک خودتون را کوشش کنین مصروف کنین. اگه مصروف نکنین، دیگه فکرای الکی الکی در ذهن شما و باعث میشه که شما فکر کنین که افسرده این، واقعا حال را خراب مونه. ولی حتی یک ذره جگرخونی ارزش نداره که باعث شنه که شما جگرخون باشین و حال دل شم خراب باشد. پس مواظب حالتان باشین و کوشش کنین در هر صورت حال دلتان را خوب کنین. بازم خیلی تشکر عزیزا، امیدوارم ای ویدیو حس خوبی را برای شما منتقل کرده شه و برای شما مفید و آموزنده باشه. خیلی تشکر از اینکه همیشه دیدین. روز و روزگارتان خوش و به سلامتی. فعلا خدا یار و نگهدار همه شما.